السلام علیکم سارے سلام سنگیاں کی۔ تے شکار کرن آئے ساں، مٹھے لائے سن ڈھیریاں نی سائیڈ۔ تے ہن جا رہے ہیں چیک کرنے۔ پہلی گل ہے اے کہ چھوٹی مچھلی نے جال لائن، مٹھے لائن، پٹیاں لائیاں۔ پچھے بڑی مچھلی نا کوئی چانس نہیں، صرف چیڑا جس کی ٹھپرا آخنے نا، اس نا شکار ہے۔ تساں تھوڑی دیر تک تکانے آں شکار۔ دو دن لگے رہن جال، تے ہن آئے آں، بارش لگی رہی ہے دو دن۔ ہن حساب لانے آں کہ کوئی شکار ہے، مچھوے چ بھی پانی بھرے ہے۔ تے بس ہن پانی کڈ رہے آں تے پھر چل رہے آں۔ دو دن بارش لگی رہی ہے جی، مچھوے تے پانی بھرے ہے۔ بس پانی شانی کڈ رہے ہیں جی۔ تے اگلا حساب کتاب۔ السلام علیکم، کیا حال ہے سارے دوستو، ٹھیک ہو؟ اے جناب دو دن نے مٹھے اساں لائے سن، تے اے چیڑیاں واسطے لائے سن دو تین انگل مٹھے۔ تے اے دیکھ لو جناب، اے دوسرا چیڑا آیا، اک پہلا چیڑا او پیا تھلے۔ تے باقی جناب دوستو، تساں وی نال تکو، نال اساں وی چیک کرنے آں باقی کیا شکار ہونا۔ لو جناب، اک ہور شکار ہو گیا جناب، اے باہر آوے تے دسیے۔ اے ٹینگری ہے جناب، سنگاڑی ہے جناب۔ تے اے تساں وی دیکھ سکنے ہو آمنے سامنے۔ اے منگلا ڈیم جڑی کس ایریا ہے جناب۔ ڈھیری بگا۔ واہ جی واہ، باقی ویو چیک کرو جناب۔ ہاں جی دوستو، اے اک ہور چیڑا آ گیا، اک ہور نیچے ہے، اک ہے تے اک اے ہو گیا۔ سائز بھی ہوتا ہے۔ سائز بھی۔ 3 انگل مٹھے نا سائز ہے جناب۔ اے دوستو چیک کرو، اک ہور چیڑا آ گیا۔ اے دوستو چیک کرو، صحیح بڑا چیڑا آیا، باقی چیڑیاں کولوں اس نا سائز بہترین ہے۔ اے جناب، اک ہور چیڑا آ گیا۔ اے چیک کرو جناب، شکاری بندہ کسا کر رہیا جناب۔ کوئی جال نہیں کھڑنا جناب۔ اے چیک کرو سائز، بہترین سائز ہے۔ چیک کرو دوستو، سائز چیک کرو۔ اور اس دفعہ یہ جڑا سائز ہے نا، یہ 4 انگل مٹھے نا سائز ہے۔ اس تو پچھلے جڑے چیڑے سن، وہ 3 انگل مٹھے نے سن اور یہ 4 انگل۔ اے چیک کرو دوستو، 4 انگل مٹھے نے سن۔ السلام علیکم جناب، اے دوئے مٹھے چیک کرنے پے آں تے لو جی، سائز چیک کرو ٹھپرے نا۔ تے اے لو جی، اک ہور دوئے بیک ٹو بیک، دوئے ٹھپرے کٹھے آ گئے۔ لو جی، سائز چیک کرو۔ بڑے سوہنے طریقے نال شکاری کڈ رہے جناب۔ اے جس نی امید کونی سی سلی، تے آئی گئی ہے۔ تے سلی نا سائز ایکچولی ہونا یہی ہے زیادہ تر، اس تو بڑا سائز بہت گھٹ ملنا ہے۔ لو، او جناب، اک ہور سلی، آئی تھنک اے کل نی پھسی نی ہے۔ تے کی چیک کرانے آں۔ لو جناب، کالو آ گیا، نال اس نے ٹھپرا، اس نا سائز چیک کرو۔ لو جی۔ جناب، اے ٹھپرا ہے، اس نا سائز چیک کرو۔ اے جناب شکاری آپ دسی جی، کتنے انگل ہے جی اے جال؟ اے 3 انگل جی، 3 انگل ہی تکو جی سائز۔ سوہنا سائز۔ ماشاءاللہ۔ اے لو جی، اے وی سلی ہے۔ ویری نائس، ویری نائس۔ لو جی، سلی اس واپس بھیج چھوڑی ہے۔ تے مہربانی ہے اس نی۔ اے او چلنا رہنا جی، سم ٹائم دماغ فریز ہوئی جانا، ٹھنڈا، نہیں سمجھ اچھنی کتھے پانیا سٹنی ہے یا مچھوے سٹنی ہے۔ او جی، سلی تے گئی ہے، اے ایک ہور سلی آئی ہے۔ اے موہری ہے جناب، سلی نہیں۔ تے اس نے تھلے وی سلی ہے۔ ہاں جی، اے تے سلی ہے، موہری نہیں۔ شکاری وی لگنا ستے ہے۔ لو جی، اے وی سلی ہے۔ اک گئی سی تے دو آ گئیاں واپس۔ لو جی، لو، دو ٹھپرے آئے نے ہور چیڑے۔ اک درمیانے سائز نے، تے مہربانی کرے اگر شکاری مچھوے وچ پھینکے تے بڑی چنگی گل ہوسی۔ ٹھپرا کڈنا تھوڑا اوکھا ہوئی جانا، کیونکہ اس نے کناں چ پھسی جانا ہے۔ تے سم ٹائم گھرا بھننا پینا، لیکن شکاری چنگا ہے۔ اک اے سائز چیک کرو، نائس۔ تکو جی ٹھپرا کس طرح پھنڈے آ۔ ویری نائس۔ لو جی، اس میں تے لازمی گھرا بھننا پیسی، کوئی گل نہیں۔ اے جناب، ایک ہور ٹھپرا آ گیا چھوٹے سائز نا۔ لو جی، اے دوواں مٹھیاں نا شکار ہے۔ ٹھپرے نا سائز چیک کرو تساں۔ تے باقی سوتر وغیرہ چیک کرساں۔ اک سوتر وی لایا سی، تے اک اساں اندر مٹھا لایا سی، جس کی اپنی زبان اساں بجلی آخنے آں۔ تے اس نوں چیک کرنے آں، کیا مار کرنا۔ لو جی، بسم اللہ کر کے نواں مٹھا لا لگے آں۔ ٹھیک ہے، 4 انگل مٹھا ہے۔ تے اے آپ بنایا گیا گھر، اپنی محنت کیتی ہے اس نے۔ تے کل اس نے شکار تساں دساں کہ کل اس مٹھے چ کیا لگسی اسپیشل۔ تے کل لازمی تساں چیک کرنا ہے ویڈیو، انشاءاللہ۔ تے کل اپلوڈ کرساں اس نا ولاگ۔ السلام علیکم جی، اے سوتر چیک کرنے پیا تے اے کیا جی؟ بگ ہیڈ۔ لو جی، ایک بگ ہیڈ آ گیا، اچھا سائز ہے اس نا۔ تے باقی چیک کرنے آں تے انشاءاللہ اپڈیٹ دینے آں۔